أطعل المريض بحر الغناطي وليك خيج غني يوم تدخل تسيفهم يوم تدهن عخي أطعل المريض بحر الغناطي وليك خيج غني يوم تدخل تسيفهم يوم تدهن عخي أتدقنا مريض بحر الغناطي وليك خيج غني يوم تدخل تسيفهم يوم تدهن عخي أتدقنا مريض بحر الغناطي وليك خيج غني يوم تدخل تسيفهم يوم تدهن عخي عرق العيسى الذي تتحلي وبعرر بيسى الذي تحري صحن بليسى الذي تمري أبعم بليسى الذي أكلي والبينو مقرع وزحلت فتاكتني بهم قدوم صدق لي علينا من توزى مسكري وينو عندي حلال مريض لدهيتنا تنمد لبن تماليسو سكت تناسمسو كما خخر تجري كدان كدير عندي حلال مريض لدهيتنا تنمد لبن تماليسو سكت تناسمسو كما خخر تجري كدان كدير سلام تخطاتلت نايز channel كما يتخونو صبوك تكونو ناي وترو تمليتنايو لومون كم وترو اقدس زبلنا يم زيناتاتنا عالم حزنا لكم متينا لنا زلنا يم مدرخ بليز بلا مدرخ ناي بحق فلوي مدرخ نقرات بفلوي فتنة تفتصموا اللي زليو بدرجة عالم كنرينا أبزو بانا كنرينا كل نقرات ما بوليتيكا بغطبا كل كنرياكم فتنين نايلومي أبقو طبا بتنا انترناشنال بغطبا زتو كوري أقدس كنرينا أبزو باناجن حدش معبالتات أبتجرايز في أمزل فولي نجار كنرخم فتنينا أمونكم حران تجراين زكبر زلوا سبب زبلوا زلوا كنرخ فتنينا السوداني جات مالو زبلوا كنرينا مسير تراز تحزوا زلوا بروباغندا كنرينا كل تابك بحر زكبر زلوا لما كنت متأكد فتنينا سلزي أمق زبالة حستك كلوانيو لايك جبروا سبورت جبروا كسب موداتا مسايد سنحو مجمع رياجن بزيا أقداسي تمرتك الجنزابي شابيا جا إن دكتور دبرتون يتكناجوت يزر ماتفات لما فسم سلاسو فريد كشابيا جا يتكناج فانهم يزر ماتفات لما فسم تزعيتوا إيه نو بولدلي من ناقر مخلدون يقتل هالشابيا كفانهم جا تكنايتو كم يفلقاتشوا نندرجاتشوا علو نمنا علو إن يللوشوا علو حد حق له ما قصي تبينا ودب دليت له كم تزرع لهم درون أنا حكيته درون ناي من درون ما درون كم زي النافل ده درون الله سمعه أناس مالت ناي قدم بإذنك سمعه ولا تمالنا فاريت سمعني فرق ليت كواري تعم تحت زور المسل دمس عيال دمس سمعني هو دقوس يسدد نوري داي خليك زون حلف له حروري ها مش بصلمات نايمن ياكتو لي يدخل سوتا دخل قالو ديو اسيت متفن انت اللي هو مونغو ايرتران ايثيوبيان هاي بتግራይ حليفس بعفارش كيك خد زو نچس درون كل يخل ندحر ديسا سيد دمو هنا ايرترا سدو ነገር ተልዩም ያው ትግራይ ትመጽያ ፈተና ጸላና ትግራይስ ናይ አብዙ ጎንጽዚ ምልክታት ተብዝረዩ ለሆነታት ፈተና ጸላና ብዙ ጉዳይ ዝናአተለና ንትግራይ ታርጌት ዝገበረ መንቀሳቀስ ተልዩ ግን ጌጋ እዩ በፕሪቶሪያ መሰረቱን ተቀባልነት ይውል ንመቀለ ታርጌት ዝገበረ ናይ ድሮን መንቀሳቀስ كل يخل سواء بس درجة زي مشتر كافلناون كرم حاتيته تجاورجنا يجر منني نتجرأي تارجت تجاورجن بتسمع مسرت أي جبرن دوكنا بالكون أسمع بينا
ሆስታይል ዝኾነ ናይ ጥቃዓት ዝመስል ነገራት ከይህሉ ንኤርትራ ዝሓልፍ ድሮን እንተልዩ ግን ተፍለጥና ጽቡቕ እዩ ህዝብናውን ክጭነቕ ይብሉን بزخون يخون من قد زين كلاهلهم نجارات كله كم زخون لكن مرد أصبويه بريتوريا نهال وجن بزخون يخون من قد تجري تارجت سجارة نايدرون من قصاص كل يزب لمن تقولين تليون فولينا هذا استيقظوا لهم so حد حق انتهينا نرجع لنا نزيح جدك مكاريكم يا سلام تايك اسمعكم سنه سمعوا مزي اغا ان دكتور دبرصيون يتقناجوت يزر ماطفات لمفصم سلاسو فريد كشابيا ጋር የተቀናጀ ፋኖም የዘር ማጥፋት ለመፈጸም ተዘጋጅቷል ይሄ ነው ቦልድሊ መናገር የምፈልገው ይቀጥላል ሻቢያ حجز انتاي كغبري فتنلو مسيلكم اتا صوتا نوح تصاوتوا ميتاتوميا this is very important ابز حجبت اتينيا زلنا مدرك مغنياتو صبو غيركا مردا زليو نغرينا نرزلنا هذا كابتوم prominent غوسغوسنا ابي احمد انتاي زبل زربا اوتي لمسلكم بزح غزي دما حبريتا خمزلو ريه مغنياتو قد حجز تزاربو دحر غزي كفصم سلازراغو ابزي وانزي أقدر منج كم تحبرني بلالو زمان كاسيز بحال نايتون فانو حلافي was hiding in Sudan ولا لا بلا بلا يبلالو كل زين عطاتهم كداخمين في السن يفتني today I have told that زمان كاسي along with undergraduate سجى مسافنيت على يالو بحال كم نبعتي PLF جنرال معزين مكونن مزين مكونن مالتيو are currently in Darfur Sudan They are in a meeting with Eritrean Sha'abiya Hagdaf representative as well as Egyptian generals and leaders. هجين تايم زبلو زلو زي هذا ما أفسر يوم كشونو قريبهم كم زلو بزي خات فلت. إذا كله نوح وانز جوس وان تاينير فلت كمان لهم حدا. أرتقراي زلو حيلي بفلا يتوت هذا راكم في ناي دبرتين وجن مالتيو نسو مش شعبية حبرتنا خيفتر. سلامنتاي بزيت ناي وتهدروا حيلناي وحتى لو بتقراي زلو زخونه يكون سقمتنا بإرترا خجبرو حلم سلا زخونه سقنا يكون فرهناتو إرترا بتقاس كلامله كحسبي غدي عبي بتقراي زلو حيلي نعدي سابا نخمس خلو من تطو كم زبلو سلا دفلت حجن عطتو قبل اللزخ الحيلي يلا بدي هنا ترجاجي له وصلات حكيم له تسمى كسنت دلادي له خمسة اللي فلتي مغنياتو اتقدم فانون شعبيان ابغونو خينوم نيرم لومي فانو بروتال عيلو اشحال سراويت ناتو برخاتات كوفيلوم ناس اني اديس ابا غصومنا 4 كيلو غصوم يمطمت زلو شنه بنيو عدل سي نمبر يطمتلو ناي تግራይ حيل انت توسيقوم امخا سلستيون كوردينيتد بزخونه منغدي نا اديس ابا غصو اندحر تبغيسو وقع يكونن كغاطم نساتهم زبغسولا معالتي ابي احمد كابتن نفرتو مريتو نابي قصو كحدم كم زخونه تراي كحسبي نابي مراتي كحدم سلازي اتحطو ننوع دفر هو زنبرو صقم انتلو اذا غداي زيا ابي احمد دما نزا جيم زيا نخيت غاطم كل زكالو خغبر مخالفه نيرو guess what اي سلطن اغاطم خوينا اي سلطن كم داي سلطه دما بزينا نرزلنا اتو كنتا تابي بصحيلو خاص واحد يمير نسمعوا نغرات كلنا جيتاچو امليطو حيز خلت حيزو بايربورت لما انت امليطو خيدالو نسوخس مسالي مانم تارجت غوريلن انت اسغن جبنيات حيزو كوص غن ينورن كلا تحيسو بتسي خيد ماكينا غير كايفتشنيلو حيزوهم كيدتم زدل يزنورو محابريتا سلازلو نعتم حيزوهم خيدالو بس جمريو خاص واحد يمير نسمع سلازي اتناي تግራይ حيلي ناي هوحات ناي دبرتين حيلي مالتيو ني ابز حلفه وان ابز دحن ريبورت لاتني اتحايزا كلتين كزاربكم سلازلغو زياس كسمعوا قبل ميكي زمرح وجله وحات زلعاخو جنرالات لو ميعلت علوا من محدارات ناكايد وعلم الله ازي كم ديلن كلو بريزيدنت جيجاو محدار تግራይ አቶ ጌታቸው ረዳ አማሲም نحلف بيرو سلام ጸጥታን እዚ ተፈንጭሉ ጉባኤ ዘካደ ወጅለ ወሓት ወግኑ ዘፍለጠ ጀነራል ፍሳህ ኪዳኑ ፋንታም ካብ ሓላፍነቱ አልዕሉ ወለም እቲ ፕሬዚደንት በተማሳሳሊ ሎማዓልቲ አማሲዩ አብኤክስ ገጹ ከም ጽሐፎም ነቶም ትማሊ ንትክክለኛ ህዝባዊ ዕላማታት መሳይ ተቃለሱ ብጾተይ ዘለን ርክባት ምቁራጸይ ይሕምመን እዩ እንተኾነ ግና ኣብ ትግራይ ዝፍጽሞ ዘሎ ገበናት ግን ካብ ሕዝን ድሓር
ዝፅወር ኣይኮነን ይክብል ገሊጸሎም እቶም ውግኖም ነቲ ፍንጫል ጉባኤ ዘካየዱ ጉጅለ ህወሓት ዝገበሩ ኣመራርሓ ሰራዊት ሎም ረፋድ ንምምሕዳር ከተማ ዓዲግራት ዕጡቃት እትዮም ዝወረሩ ኮይኖም ጉጅለ ህወሓት ዝገበሩ ኣመራርሓ ሰራዊት ሎም ረፋድ ንምምሕዳር ከተማ ዓዲግራት ዕጡቃት እትዮም ዝወረሩ ኮይኖም ነቲ ዝመደብዎ ውልቀ ሰብ ድማ ከንቲባ ከተማ ዓዲግራት ኢሎም ቢሮ ሰይሮም እትዮም ኣሎም ካብ ዞባ ምብራቅ ናብ ዞባ ዶ ምብራቅ ዝተሰጋገረ እቲ ሓይላዊ ምቁፅፃር ስልጣን ግዝያዊ ምምሕዳር ከተማ ዓዲጉዶም ከቢድ ነውፅኦም ኣምሲሎም እቶም ቤት ጽሕፈት ህወሓት ዝተላእኹ ዕጡቃት ኪዳን ድማ ካብ ለሎም መዓልታት ብውሕዶም ንምእታውን ኣብ መላእ ትግራይታት ዝቃወሙ ሰላማውያን ሰባት እውን ብሃንደበት እንታይና ንርኢ ዘለና ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ናብ ዝለዓለ ደረጃ ናይ ምትፍናን በፅሑ ከም ዘሎ አንኮንፈርምድ ዘይተረጋገፀ ሓበሬታ ስለ ዝኾነ ዳ እምበር ኤርፖርት ናይ መቐለ እውን ናይ ህወሓት ሓይሊ ከም ዝተቆፃፀሮ እዩ ዝንገር ዘሎ ሓደ ኮንፈርም ዝኾነ ሓበሬታ ስለ ዘይረኣኹ እየ ሓደ ካብቲ ኣብዚ እዋን ዝወፅእ ዘሎ ሓበሬታ ክመለሰኩም እየ እታ መጀመርያ ዝሃብኩም ኣርስቲ ናይ ብሪጣንያ ኣባይ ብሪጣንያ መንግስቲ ዎርኒንግ ሂቡ ከም ዘሎን ዝኾነ ይኹን መገሻ ናብ 12 ዝወፀ ዎርኒንግ ማለት እዩ ናብ ዝኾነ ይኹን ክልል ናይ ኢትዮጵያ ዝግበር መገሻታት ክውገድ ከም ዘለዎ ዝገልጽ ሓበሬታ ወፅኡ ከም ዘሎን ስለዚ latest update to reflect tensions in Tigray region safety and security so abzi taht ገጽናና ከድና ክንከይድ ከለና areas where ዳርጋ ንኩሉ ክፋላት ናይታ ሃገር ዘጠንቅቕ ምዃኑ ኢና ንርኢ ዘለና ትግራይ ዝብላሎ ኣብ ኣምሓራ ዝብላሎ ኣፋር ዝብላሎ ኦሮሚያ ብሓፈሻ ኢትዮጵያ መገሻ ክውገድ ከም ዘለዎ ኣገዳሲ ናን ኢሰንሻል ዝኾነ ይኹን ትሪፕ ናብ ኢትዮጵያ ዝግበር ክውገድ ከም ዘለዎ ዝገልጽ ሓደ ካብቲ መሓዛ ናይ ኢትዮጵያ ተባሂሉ ዝግለጽ መንግስቲ ናይ ዩኬ ዝወፅእ ሓበሬታ ሪኢና ኣለና ሕጂ ኣብታ ናይ መጀመርያ ድራና ኣብዚያ ተመሊስና እታ ናይትሜር ዝብልዋ ሳቶም ናይትሜር እዚኦም ሓይልታት እዚኣቶም ብሓደ ክሕወሱን ተጀሚሮም ስለምንታይ ከም ይብልዋ ኣብይ ኣሕመድ እታ እንቁ ተስፋ ናይ ኣብ ደገ ባሕሪ ገይሩ ዝጉዝጉሳላ ዝነበረ ፕሮፓጋንዳ ሓንቲ ዕላማ እያ ነይራቶ እታ ዕላማ ድማ እንታይ እያ ኢትዮጵያውያን ኣብ ጎኑ ንኽስለፉ ኢትዮጵያውያን ምስኡ ንክኾኑ እዩ ተስፋ ገይሩ ነይሩ እንተወሓደ ተወላዲ ናይ ትግራይ ኣብ ጎኑ ክስለፈሉ ዝኽእል ምክንያቱ ኤርትራ ሃሪባትኩም ብዝብል ጎስጓስ ነዊሕ ስለ ዝገበረ ናይ ኣምሓራ ኦልሬዲ ኣብ ኩናት ስለ ዘሎ ሓደ ከምዚኦም ዝረኣኽሞም ሓደ ክድግፍዎ ይኽእሉ እዮም ዝበለስሐ ህዝቢ ኣምሓራ ግን ህዝቢ ጭፍጨፍ ስለ ዘሎ ክገብሮ ዝኽእል ክድግፈሉ ዝኽእል ኣብነት የብሉን ስለዚ ኣብዚ ሕጂ እታ ናይ መወዳእታ ትኬት ናቶም እዚያ እያ ትመስል ናብቲ ናይ ትግራይ ከያተኹ እታ ናይ መወዳእታ ትኬት ዝጥቀሙላ ዘሎ ጎስጓስ ረይዋ ከፋኖም ጋር ተቀናይቶ ከሚፈልጋቸው እና አንዳርጋቸው አሉ እና ምናምን አሉ እና ሌሎች አሉ ተቀናይቶ ወደ አዲስ አበባ ማርች ያደርጋል ሲያደርግ ግን ታርጌቱ የኦሮሞ ልሂቅ ነው ታርጌቱ የኦሮሞ ሀብት ነው ታርጌቱ ቂም በቀል ያዘው አሁን እነሱ ላይ ነው እልህ ቁጣ ያለው እነሱ ላይ ነው ትግራይ ብቻ ናት ሲንጋፖር እንዳልሆነ ያረጋችኝ ትግራይ ብቻ ሪወላም ታ ጎዝጓስ እጂ ኣብታ ኩሉ ግዜ ዝፈልጥዋ ናይ ዓሌት ፖለቲካ በዓሎም ያትውለው እንታይ እስኪብልለው ሻዕብያ ሕጂ ሕነናቱ ኣብቲ ናይ ኦሮሞ ኤሊት እዩ ናይ ኦሮሞ ኤሊት ንዓኻትኩም ክቐትል እዩ ነቲ ናይ ትግራይ ቀቲሉ በምሓራ ረጊፁ ድማ መፅኡ ሕጂ ነቶም ናይ ኣምሓራ ፋኖ ተጠቂሙ ነቲ ናይ ኦሮሞ ሃብትን ናይ ኦሮሞ ኤሊትን ክቐትል እዩ ዝመፅእ ዘሎ ወል ከም ድሌትካ ክትዓፍር ትኽእል ኢኻ ንኤሊት እንድሕር ኮይኑ ፀገም የብሉን መብዛሕትኡ ኣብ ኢትዮጵያ ዘሎ ህዝቢ እውን ነቲ ኤሊት ናይ ኦሮሞ ክቐትለሎም ተኮይኑ they have no problem ንህዝቢ ኦሮሞ ክትቀትል ኢኻ ሓንቲ ዝውስኹላ ዘሎ ሃብቲ ናይ ኦሮሞ ካ ክወስድ ዝብል ነቲ ህዝቢ ንምልዓዓል ዝጥቀመላ ዘሎ እዩ እዚስ እንታይ ይብል ነይሩ ቅድሚ ክልተ ወርሒ እስከ ይዓፍር ነይሩ እኮ ኣስመራ ንምቁፅፃር ግዜ ናይ ግዜ ሕቶ ኣነስ ወላ ሓንቲ ክሳራ ከጋጥመና ዝኽእል ልዕሊ ሶምን ክወስደልና ዝኽእል ኣይኮነን ኢሉ ዝፍክር ዝነበረ እኳ እዩ ዝዓፈፍ ቅድሚ ለትሰይ 20 መዓልቲ ኣይገብርን እዩ ሕጂ ከንታይ ይብላ ኣሎ እስከ ኣዲስ ኣበባ መፅኦም ንመሬት ኦሮሞ ክሃርም ሻዕብያ ዝመፅእ ዘሎ ይብል ዘሎ ሸራራ ኣትዩ ኦልሬዲ ኩላቶም ኢኻ ዝብለኩም ኩላቶም ቶም ኣክቲቪስት ተዓሰብዶ ኤርትራ ዝብሉ ዝነበሩ ኣዲስ ኣበባ ክትመፅኦም ከም ትኽእል ኩናት ተረዲያቶም ኣላ ስለምንታይ ከም ብለኩም ኣለኹ እታ ገይም ንፅርቲ ስለ ዝኾነት ኣብይ ኣሕመድ ንኩሉ ሃሪመ ስለ ዘሎ ኣንፃር ኣብ ብዝዓጠቐ ብረት ዝሓዘ ሓይሊ ስለ ዘሎ ፋኖ ድሮ
لا نخلت عمت أنصار بك واقع سنه له بزح واقع دما كفيل له دروناتون ميسايلاتون نفرت كويناتون أبزبانو صحيان الله حزب قتيلو ጨፍጭፍሉ ካብ ቁጠባዊ ትምህርታዊ ኩነታት ደው ኢሉ ተሃገር ዳርጋ ኣብ ድኽነት ወሪዳ ኣላ ትክልል ማለት እዩ ኣምሓራይ እዚ ሸኔ ዝበሃል ነዊሕ ቃል ስኸካይ ፀኒሕሎ ዳርጋ መጀመሪዩ ብናይ ኦሮሞ ስቃይ ስለ ዝጀመረ ዝብል ናይ ሶማል ሓይሊ በዚ ሕጂ ዝኸዶ ዘሎ ኣንጻርቲ መንግስቲ ንቃልሲ ድልው ከም ዘሎ ድሮ ዕጥቂ ነይሩ ሕጂ ክበገስ ይሓስብ ከም ዘሎ ይዝንገር ትግራይ ድማ ህወሓት ኦልሬዲ ወዲዩ እቲ ዕጡቅ ጉጅለ ንዑ ሒዙ ጠቕላላ አንጻሮም ተበጊስ ከም ዘሎ ይሪዎ ኣሎ ሓንቲ ትኬት ዝነበረቶ አብይ አሕመድ ነዊሕ እውን ተዛሪብና ኣላ ኣብዚያ ሓንቲ ትኬት ያ ነይራት ሓንቲ ቦምብ ያ ነይራቱ ክጥቀመላ ዝሓስብ ዝነበረ ኣብ መንጎ ፋኖን ህወሓትን በታ ናይ ምዕራብ ትግራይ ትብል መሬት ንዓ ኣብ መንጎ ሓትሕዶም ከባልዖም ሕጂ እንታይ ክብሉ ጀሚሮም ኣለቶም ኣክቲቪስትስ ሻዕብያ ንህወሓት የሰልጥኖም ኣሎ ምንታን ንወልቃይ ገጾም ውግእ ንኸካይዱ እዮም ዝብሉ ዘለዉ ሽዑ ሰራዊት ናይ ፌደራል ድማ ካብ ቀደም ንወልቃይቶት ክሕግዞም ምዃኑ ቃላት እዩ ወሬጆ ቅድሚ ክልተ ወርሒ ከዓ ነቶም ኣምሓሮ ፋኖ ሓጊዙ ነቲ መሬት ናይ ትግራይ ክሓርም ምዃኑ ሻዕብያ ብኡ ክሕግዞም እዮም ይብሉ ነይሮም እዞም ሰባት እዚኣቶም ድሮን ሰሪሕና ቦምብ ሰሪሕና ሚሳይል ሰሪሕና ኩሉ ሓሶትን ጉራን كنتون مخانو بزي خاتفلتها ابزي كسمعكم بعلاتهم مسكروا زلو حكي كسمعكم سلازلو نات دنمارك እንዳሉን ያረጋችኝ ትግራይ ብቻ ናት እስራኤል እንዳሉን ያረጋችኝ የሚለው ታሪክ ነው ከዛ ባሻገር ግን አሁን ስለ ማምረት ጀምረናል really ኢትዮጵያ ድሮን ታመርታለች እና ብዙ በሰላም አስከበሩ ጊዜ ብዙ ነገሮች የተሸገርንባቸው ነገሮች እንኳን ይሄ ልምድ ነው ያው ጦራችን ዘመናል በጣም በቃ የምትተማመንበት ጦር ነው በፊት እንደዚህ ግን የሚዋጉና በቃ ይሄ ጎረቤት ሀገሮች እንደው እንትን ልበልና ላውራና ምን እንዳላቸውና ምን እንደሌላቸው እንኳን የምናቅ ሰዎች ነን አሁን እኛ የታጠቅናቸው ነገሮች ምን አላቸው ምን የላቸውም የሚሉ ነገሮችን ስለዚህ እንታይ ዝብል ዘሎ እዚ ኣብዚ ዘሎ ወታደራዊ ሽመኛ ዲና ክንብሎ ወላ መኮነን እንታይ ዝብል ዘሎ ኣብዚ ግዜ እዚ በቃ ኣነስ ብወታደራዊ ኣቅመናትና ፍልይ ዝበለ እዩ ስለዚ ድሮናት ኣለና ወታደራዊ ኣሰላልፋናትና ኣብ ዝበለፀ ቅርፂ ዘሎ ፀላእትና እንታይ ከም ዘለዎም እንታይ ከም ዘይብሎም በይን ይኸዱ ኩሉ ንፈልጥ ኢና ጉድ ክርያካ ኢና ንክንደይ ከም ኢልካ ክፀንሕ ኢኻ እዚ ተሃዲድን ፈኸራን እኮ ካብ ዘበናት ሰምዖ ህዝቢ ኤርትራ ንኻሎት ምናልባት ሓድሽ ክኸውን ይኽእል እዩ ብዛዕባ ዘንድሮናት ካስምዑ አብይ አሕመድ ኩሉ ግዜ ፌክ ምዃኑ እቶም ዝፈልጥዎን እዮም ዝያዳ ዝምስክሩ ጀዋር መሐመድ ድማ ቤላ ገይሩ እዩ ዝሃርሞ ቤላ ገይሩ ሓዳሽ ፖስት ዝገበራ እንታይ ኢሉ ምሕሳውን ጀሃራን ናይ አብይ አሕመድ ልሙድ እንድዩ ግን ኣብ ዘየድልዮ ስለ ዝሕሲ ኢሉ ዘየድልዮ ነገር ንምሕሳብ ስለ ዝጥቀመሉ ከም ሓድሽ ካብ ስልጣን ካብ ዝመፅእ if there was one thing that consistently bothers me it's unnecessary boasting ዘየድሊ ትዕቢት Abiy Ahmed, for example, what he said last week about the ammunition أطوار فابريكا غير إلو كم حسوم استزاربلو ولا حنت ترجم زي بلو مجنان مخانون. From the moment the factory started operating, he claimed to have revived a facility that has been dormant for a century, as if he single-handedly brought it back to life. He stated that for years, the Homicho, as the Bahal Malatyu, had not produced even simple or complex machinery or spare parts, and that it was merely an experimental ammunition production effort. كل تزبل زنبرت فابريكا ناي قدم زنبر او مخانون نشتي بويا لخاخيو قال ነገር ወሲኹ ከም ሓደ ዓቢ ዝገብር ዘሎ ገይሩ ይዛረቢሉ ከም ድማ ኤክስፖርት ክገብሩ ከም ዝጀመሩ ኣብ ካልኦት ሃገራት ኣታዊታቱን ከም ዝገበረሉ he was only recently initiated. However, I was astonished to see in documents I accessed during the struggle by hacking into a government computer evidence that Ethiopia had been exporting ammunition to Somalia and South Sudan as early as 2010. كل تزبلو فيك مخانو أسوار كلاشين يتأيد ناب دبوب سودان ناب سوماليا كابكل تشين عسرتن جميرة تسدد كم زنبرتن تشيد كم زنبرتن سلازي كل تزبلو زيد اللي حسوتن مجنانن
by the way apple ነፍሪ ናይሉ ካብ ኢንተርኔት ዝወሰዶ ስእሊ ተጠቂሙ ናብፂ ነይሩ ኣብዚ መምፃእ ትርጉም ስለ ዘይብሉ ብምባል ሓሊፈ ነይረ ማለት እዩ so መብዛሕትኡ እቲ ኣብ ዝጥቀመሉ ኒ ፕሮፓጋንዳ ዝጥቀመሉ ዳኣምበር ዝኾነ ይኹን ዘምፃሉ ነገር ስለ ዘይብሉ እዩ ከምኡ another unnecessary boast is the claim that we are preparing to send drones we have manufactured ourselves blah blah the reality is it's not about manufacturing drones but rather assembling them the drones components body blah blah كل ነገር ካብ ካሊመት ኣብ ዓድም ጽዩ ድማ የገጣጥመን are imported from foreign countries and then assembled domestically this process in and of itself is cost effective compared to building everything from scratch so instead of boasting we have manufactured drones it would have been sufficient እተን ድሮናት ዝበለን እውን ነቲ ስፔር ፓርት ገዝዩ መፅዩ ኣብ ኢትዮጵያ ይዘገጣጥመን ዘሎ ሕማቁን ኣይኮነን ካብ ካል ገዚኻ ኣብ ነፍስኻ ባዕልኻ ክትገጣጥሞ ምፍታን ነቲ ስፔር ፓርት ምሲኻ እንታይ የምፅኦ ግን በረንበጣዕ ብምባል ፅቡቅ ገይሩ ኣብታ ትስምዖ ገይሩ ይዝሃርሞ ዘሎ ከምኡውን ኩሉ ተሓሶት ናቱ ሓደ ብሓደ እናጠቐሰ እዩ ነዳዲ ደገ ክንሰድ ጀሚርና እናበለ ቅድሚ ሕጂ ዝተዛረበውን ከምኡ እዚ ሰብ እዚ ሓሶት ካብ ምዝራብ ስልቺዎን ደኺሙን ከም ዘይፍለጥን ፕሮፓጋንዳ ናቱ ድማ ብመሰረቱ ኣብ ሓሶት ተመርኮሰ ምዃኑን እዚ ሕጂ ወታደራዊ ዓቕምናትና ላዕሊ ይበፅሑ ዶ ገለዶ ድብልዎ ደሎ we will see ንኽንደይ ክቕፅል ይኽእል ተፈኸራን ጀሃራን ናይ ብሓቂ ክሰርሕ ዝኽእል ተኮይኑ እታ ፕሮፓጋንዳ ናቶም ክንሪኣ ከለና ግን ኣይኮነን ኣፅዋር ዘለዎ ዝጥቀመሉ ፕሮፓጋንዳ ራዕዲ ዝሓዞ ፍርሂ ዝሓዞ ቀጥቀጥ ክብል ዝጀመረ ሓይሊ ዝጥቀመሉ ፕሮፓጋንዳ ኢና ንርኢ ዘለና ሓቂ ንምዝራብ ትዕቢት ደልዮ ኩነታት ኣይኮናን ዘለና ግን እቲ ንሪኦ ዘለና ኩነታት ኣብይ ኣሕመድ ሓይሊ ዘለዎ ዘንፀባርቕ ኣይኮነን ኣመና ፍርህን ራዕድን ሒዝዎ ከም ዘሎ ዝገልፅ ሓበሬታ ኢና ንርኢ ዘለና ድሮ ንህዝቢ ሻዕብያ መፅኡ ከጥፋዕኩም ስለ ዝሓስብ ዘሎ ሃየ ተበገሱ ነብስኹም ተኸላኸሉ ዝብል ፕሮፓጋንዳ እዩ ዝፍኖ ዘሎ ምናልባት እዚኣ ኣብያ ክልተ ቪድዮታት ክበኩም እየ እዚኣ እስከስምዕዋ መጀመርያ ዙላ ሓድሽ ኩናት ኣብ ፀጥታ حجز خبر جزيوم محدار تجري حديث الله وانا مجلد جزيوم محدار تجري كم زملخته كاب كورن العلي بزبل كل باب كاب 10 تحمشت رختش ناصر شعتن جميرو استوسنوا العلوت از السراوي تجري كاب تلخ اموت عين حدث ابي بجوج لنا سلطانات امن مرواي كبلو كل علوا من قسن مفتامنا تنقساسو مصنحوم زفلط يزبلت مجلدي ابز سمون بتماساسالي باز استجنبار السمين مبرق اندبو بنزمراح سيحقاو منقسقاس بزخف منقد تجاريدو يقصلالو نز حدغኛ መንገዲ ኣደብን መትሓዝ ኩሉ ዓይነት ዘይሕጋዊ ምንቅስቃስ ስደው ንምባል 26 ለካቲት 2017 ዓመተ ምህረት ንዋና ኣዛዝ ሰራዊት ትግራይ ዝተጻሕፈ ትእዛዝ እናሓለወ እውን እቲ ናይ ጥፋት ተግባር ግን ብዝኸፍአ ብርኪ ቀፂሉውን ሰዓታትና ብምቁፅጻር ተሰጋጊሩሎ እቲ ኩነታት ስለ ዘይተዓረይ ድማ ኣዘዝቲ ግንባራት ብመንግስትና ተኣገዱ ድማ ቢሮ ጸጥታ ክመርሕ ዝተቐመጠ ኣካል ኣብ ክንድን ስርዓት ሕግን ዓለውት ኣዘዝቲ ብፁዓን ገይሮም ንባዕሎም حق منقست مخبرت جيروم زقروا له نجار كله يخلين حصد حق منقست زخبر نوع الخون أو تحت حق منقست وديخا بحجم بسرعة إنك تمرح تخويني ناي منقست عقمي دم بل الناس تقمته سرايت ناي منقست يزول تدمبي تقبل لي تقبلنا خلوا قد أخنا صدقوا صدام مكرويت كصدقوا بمول دمسية صدقوا دحر تتعسى سبت اللي تتعسى اللهم زي أتغير اللي مسا ناو كابينة مسا غيره كابينة زي صدقوا ناي منقستي حيلي تتغيمها منقست كتورد يزقبر من قسقاس حدا غنيا يطرح زي كونس حزبنا كابتاتي وزلو مكرا نابز غدده مكرا زئتو سلازخونه جيغا يطرح زي كونس غبنوني خابزي قلطفنا نوصا استوى تزاز بزي غداي زي زقبر من قسقاس غغليو لعلو حلاف كيترفه دنگت ግጭተ ተላዕልሞ ካብ ቆጽር ተወጽዩ ሓደ ነገር ክንከስብና ዝብል ከም ዝሁሉ ያምንየ يجاي أبناء تجرواي جت بزخون يكون من قد زتكم تجرواي هنا حبتن خلت عمت زغت على حيوتها شحت سباس تجرواي هنا بحفشة كم ريوزة لنا قداينا تجراي ناب تأنفى في أزيو تأنفى في نبي سجيرو خمسة لينا نرزلنا من البات مسير ترازة تحس كيرانا خلنا زياس كسمعوا نصدر يزلنا بزول مسألة لما علتي تياتها تعينهم سراوي تعينهم حدش من مل تعينهم نشعبيا ونجيرهم أبعد قرات أتيهم أنتي نور جزاهم حذار البحر ودع عقامات تك عقام النورو نعاتهم عليهم كالي ودع رواشي مملو حجي أوزي سيتاكن قبل لك عقامي مالت هنا تقرأي نابل كامزيوم وطالسي
انتاي تربحوا انتاي حد تقرأ على كلام زي مصر انتاي ربحوا حجيز على مساحة بنا ختمنا ون تشيتوا له شعبية كذي يروون تشيتوا له شعبية تبحرنا ون مثل موصية بلنا حجي حفحنا لنا تريفنا هذا كسب قصي تهزمنا ختمنا تي عدنا تي مريتنا كله يقاطرون شتون اللون على وجهه ስለዚህ ስኻትኩም ከም ደቂ ዓጋመ ትግራይ ሓድነት ዶ ትግራይ ዶ ገና ወልኩም ወጻልሲ እንታይ ረብሓው ንዓኻትኩም ምናባት ሓደ ረኣዩ ተሃልዩ ንሕና ደመኛ ጥላይና ናይ ዓጋመ ህዝቢ ደመኛ ጥላይ ጉጅለ ዓድዋ ሸፈት ናይ ዓድዋ ኢለና ምን ከመይሲ በመርትዖ ማለት ስልካ በስምዒ ዘይኮነ ብጭብጣት ማለት ከበረኻ ጀሚሩ ብሽርሑ ተንኮል ንዕሉ ተዓራቂዱ ናይ ሲያስ ሓይል ኮይኑ من تحت يومناي عقام بوليتيكا مراحتي وتدرا مراحتي كجحاز بهالو دكيسهم كلهم قتل حيلي مراحتنا في حزبنا حزب عقام مراحت تغير له اللي تغير له زقال صلاه قتل حيلي قتل حزب عقام نتشف هذا نبريه تنع شوعه عمت يزون مرحجي مش زخنا بعد وراري قلت ما يكون وجه العروه سطال حيو نبوتاتنا انتينا نرزا لنا زي تي حدا كابتي عبد علينا زبلو نام نفسهم تقمتيلو كبحال كلو نزيوم أبيرترا بورجا بزوبا بهايمانوت مغاغيلهم نتهزبك مغاغيلهم نحت حدو كبالا نحت حدو كتافا ننوح زقوس قوسو إليت ناي تقراي نهلكم قداي عدوى شري رايا عقامي ناتبهالتنا عدعدا عندرتا ناتبهالتنا عدعدا كتبالا تغلال عجي اتي ناي هو حد حيلي نتناي عدقرات سلطان سلطوقصاصرو دك عدوى نتناي عدقرات سلطان يقاصرو ولو يبلالو حلو بحليف دما كي حفري زبلكم بزعبا قيح بحر مزرابيو بزعبا قيح بحري زارك قيح بحري زي قداي نايتي كشوت كان يتقبر قيح بحر سنا غاز ملكت قداي يكونن حجر نفسه قال حجر إيرترا انتايو جنزر ايكا كل اتاك قبر واز دليل نبرا بيرترا افوشتهم زنبرا كونتات مخانو نيرترا بناتو ملكع قلصوا بناتو ما تحساسبا سرحوا سلا حسبيو ايرترا كن املاخ سلا زفتوا ابيرترا افوشتا عدي تمنغسي نزي كونتات زي 10 تسقم تحليفو نتنسوم زحسبو 10 تسقم تحليفو ايكونن ايرترا نتقوام نا ኢትዮጵያ ክገብሩ ከሎ ዛ ሓደጋ ይመለስ ሓደራኻ ንኢትዮጵያ ሓደጋ ክትገብር ኣላ ይኸይሉ ዝመኸረይን ሪፕሬዘንት ባዕሎም ፕሬዚደንት ኢሳያስ ክንደይ ግዜ ተዛሪቦ ዘሎ እዩ ስለዚ እዚ ፀገም እዚ ቅድሚ 30 ዓመት ኣብ ኤርትራ ተበፂሑ ዝነበረ እዩ ስለዚ እዚ ፀገም ክመፅእ ከም ዝኽእል ነዚ ክሕውዝ ዝኽእል ኩሉ ዓይነት ኣወዳድባ ወላ እውን ካብ ኣውራጃ ወፅዩ ዞባታት ክቆም ዝተመርፀ እውን ነዚ እዩ ነቲ ዘሎ ናይ መግዛእታዊ ምትፍናን ብፍላይ ዓዲ እንግሊዝ ደይመደይሉ ዝሰርሖ ዝነበረ ዲቫይድ ኤንድ ኮንከር ንኤርትራዊ ود قلان كبسانيلكا باوراجاتات مغيلكا بهيمانوت مغيلكا بكل من قد نخناقوت ايرتراونا زبهال نخي عبي نعون نطفا اتتديا نخل جزيو نخل ايرتراو كم حدا ايرتراو كم زحسب غير وان يرفتيو ديكوني نتناتو مغزات كتعميلو دحريو انجليز نزي سمعت زين مقتال كله زكا الحماق سريحو نمنقس إثيوبيا دما سلطينو غريفونو نعون خسر مالتنا هاي السلاسه بزي هاجر كخنا زعدي كتدفع تغل كتم محاضرات تغل الى سلطينو نساتهم جن ما نمسلت أنزل اليوم هيكون تحبرت سبناتهم بما سرتون هجرة والناس اللي زي بلو درجيم سا هاي السلاسة سا هجرة والناس مسؤوليتي فلتنيو هاي السلاسة نقص أنا قص زبلو زلوكو بزعبا تجعل زبلو وي ونتي حد حبرت سب بزعبوكو human right ناتون كيف زي اللي زنا برا كوي جيلا تاز تكام زنا برا مرح كوي بخندي لما أنا كوي نتجيلا أنا كسب جو كل جيلا أنا ثار بيتوبيا أبي تبيا مسكت كقولتي في زرداك جيلا أنا كم زلوا أبي إيرترا عند شيء خيط كان دخاقين يا أبي مال السب جنزب زي بيقولوا نبوري أبي إيرترا سجل كان فقم قبل الكاغنيت بني غابت بيات خيط كاغن تقرب مجمري هات كيت كلا هولك زي تقرب بجنزب كاس جنزب نزل وقت من تايك سب دخم زخول تري أب كل ما داي مالتي أب كل ما داي زوجها بكا كبر فلويو بس وايب زعتي إيرترا إثيوبيا مسكرو فلوي عدو خيني سمع معناته أبي إيرترا سب ديجنت له كبرت له جنزب هلغا فقم يبل الكاني أب على إثيوبيا جن تي زلوون زي بلون سراور السنة مجزعة السلوزر تعدي طريقة بعفشة فتاة بيرتراك تكون اللبس دلي وازن برو أب نفسهم تغلات فات في الزمان لا ببو جنوم تي نايتقراي بوليتيكا كميلو تاتقراي نشتيها تطبيقا نشتيها أب رئيس مناسا أكن ديك مغلواي في التنلو من البعض أجيتها رداتا كعسو تاتسوتا سلة هودوتو كجبرز خليلن بإنجليش وانك زارب جميرو لقلا كوندو international media أنت سمعنيلو. Fortunate that this senior commanders, some of the senior commanders are taking the side of reaction
not the side of change. Have you seen drones in Mekelle or in War? Well, I heard about them. I haven't seen any. بحفشة ጌታቸው ረዳ ብዛዕባ ዘን ድሮናት ከዓጀውጀው ይዝብል ዘሎ ጌታቸው ረዳ ከም ዝሓደመ ይዝንገር ዘሎ እቲ ጉዳይ ናይ ትግራይ ድማ ኣብ ሓደ ኣገዳሲ ደረጃ በፅሒ ከም ዘሎ ሓንቲ ሪፖርት ናይ ኣምሓራ ክበኩም ሽዑ ክሰግር እየ እየጨመረ ነው እየጨመረ ብቻ ሳይሆን ከሰላሙ ይልቅ ለጦርነቱ ቅርብ ወደሚሆንበት ምዕራፍ ተሸጋግሯል ከዚህ ጋር በተያያዘ ያው መቀለ ይሆነ ያለው ሁለቱም የህወሓት ቡድኖች ግማሹ ሰራዊት ይዞ ግማሹ ደግሞ አስተዳደር ይዞ ሲሳሳቡ ነበረ ትናንት ያው አቶ ጌታቸው ጊዜያዊ አስተዳደር ማለት ነው አጠቃላይ ሁኔታን በተመለከተ የተቃራኒዎቹ የነ ደብረጽዮን ቡድን በተለይ ሰራዊቱ ጋር በተያያዘ እያረጋው ያለው ነገርን በማውገዝ ብቻ ሳይሆን በሶስት ጀነራሎች ላይ የወታደራዊ አመራሮች ጀነራሎች ወይ ግንባር መሪዎች የሚሏቸው በእነሱ بتيت تتوكيسو من زبالة بريزيدنت ጌታቸው ኣብ ዓዲ ጉዶምን ገለ ክፋል ከተማ መቐለን ብዙሕ ጉድኣት ወሪደሎ ኢሎም እዚ ዕግርግር ኣካል ናይቲ ዘይሕጋዊ ግጅለ ዝበሎ ህወሓት ኣብ ስልጣን ምትካል ዝዓለመ ውጥን ከም ዝኾነ ዝገለጸም ፕሬዚደንት ጌታቸው ረዳ ኣብ ቅድሚ ባህጊ ህዝቢ ትግራይን ስምምዕነት ፕሪቶሪያ እንተ ኣብ መወዳእታ ከም ንሪኦ ዘለና እቲ ጉዳይ ናይ ትግራይ ኣነ ከም ጆርጆ ክሪኦ ከለኹ ከም ሓደ ኤርትራዊ ዜጋ ክሪኦ ከለኹ ኣብ ልዕሊ ዝኾነ ይኹን ትግራዋይ ኣብ ልዕሊ ዝኾነ ይኹን ዜጋ ሞትን ስቃይን ኣይደልን ያነ everywhere in the world ሰላምን ርግኣትን ክኸውን እየ ዝደሊ ግን መራሕቲ ናይ ኢትዮጵያ ኣብዚ እዋን እዚ ብናይ መንገዲ እዮም ክእለዩ ዝኽእሉ እምበር እዚ ኣብ ኢትዮጵያ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ መራሕነት ሓደገኛ መርሕነት ሓደገኛ ኣካይዳ ዝኸይድ ዘሎ እዩ ህዝቡ ከፅንት ፀገም ዘይብሉ ናይ ካልእ ህዝቢ ንከፅንት ድሕር ክብል ከም ዘይክእል ስለ ንግንዘብ እዚ ሰብ እዚ ብዝተኻለ መንገዲ ክውገደሉ ዝኽእል ኣማራፂ ተተረኺቡ ፅቡቅ ኮይኑ ጥራይ ዝርዮ እዚ በቲ ኮይኑ በቲ ነዚ ሰብ ዝንመላይ ኣገዳስነት ክህልዎ እዩ ናይ መወዳእታ ናይቲ ፈትለ ወርቅ ዝበለቶ ንስማዕ ቦጌርና ንሰግር ኢና የፌደራል መንግስቱ የከፍተኛ ውትድርና ዝግጅት በሚያደርገው እንዲሁም ኤርትራ ወደ ጦርነት የሚገባ ይመስልሻል ወደ ጦርነት እስከተገባ የትግራይ ጣፋንታው ምንድነው ትግራይ የጦርነት ሜዳ እንዳትሆን ምንድነው ያደረጋችሁ ያላችሁት እንግዲህ እኛም በጣም ለትግራይ ህዝብ የማይጠቅም ነገር ነው ብለን የምናምነው ይሄ የጦርነት ጋጋታ ለማንኛውም አይጠቅም ለትግራይ ህዝብ አይጠቅም ለኢትዮጵያ ህዝብ አይጠቅም በተደጋጋሚ እየሰማነው ያለነው ነገር ጉዳይ የቀይ ባህር ተጠቃሚዎች መሆን አለብን የሚል ነው የባህር ተጠቃሚ መሆን ማለት የባህር በር የላትም ኢትዮጵያ ስለዚህ የባህር በር እንደሌላት ሀገር መጠን በዓለም አቀፍ ህግ መሰረት እንዴት አድርጋ ከዓለም እዚ ነገራት እኮ ኦሬዲ ነፂሩ ነይሩ እንዲሁ ኣቲ ናይ ህወሓት ኦሪጂናል ህወሓት ማለት እቲ ናይ ደብረጽዮን ናይ ረዳት ኣይኮነት ህወሓት ዝበሃል ወላ ኣብቲ ጉዳይ ናይ ባሕሪ ምስ ኣቢ ከታኩዑ ድሌት ከም ዘይብሎም ገሊፆም እዮም ጉዳይ ናይ ባሕሪ ዝበሃል ኢትዮጵያ ባሕሪ የብላን ስለዚ ብኻልእ ሕጋዊ መንገድታት ክግበር ዝኽእል ካሊእ ግን ኣቢ ኣሕመድ ጉዳይ ባሕሪ ተባሂሉ ንኩናት ዝገብሮ ዘሎ ንሶም ከም ዘይድግፍዎን እዚ ጉዳይ እዚ ድማ እዩ ንኢትዮጵያን ኤርትራን ኣብ ኩናት ክወስደን ዝኽእል እምበር ካልእ ኩናት ክወስደን ዝኽእል የለን ብፍላይ ድማ ትግራይ መደበር ዓውደ ኩናት ተኸይትኸውን ልዑል ስራሕ ክስራሕ ኣለዎ እያ ትብል ዘላ ንሳ ስለዚ ከም ንሪኦ ዘለና ወይዘሮ ፈትለ ወርቅ ገብረ እግዚኣብሄር ኣብቲ ናይ ህወሓት ሓይሊ ዝነፀረ መርገፂ ዘለዋን ነቲ ኩነታት ድማ ብዝነፀረን ብዝተብዐ መንገድን ትገልፆ ዘላ እያ ኣብይ ኣሕመድ ናይዚያ መልእኽቲ እዚያ ፅቡቅ ገይሩ በፂሕዎ ክኸውን ተስፋ ይገብር በአምሓርኛ ድማ ገይራቱ ምንታን ክሰምዖ ኢላ ገናኘት እንዳለባት የተቀመጠ ህግ አለ በስርዓቱ ይህንን መብቷን ማስከበር የምትችል ይመስለኛል የጦርነት ዝግጅቱ ግን ምን አመጣው ወደ ጦርነት መግባት ኢትዮጵያ ህዝብም አያስፈልገውም ኤርትራ ህዝብም አያስፈልገውም ኤርትራና ኢትዮጵያ ጦርነት ከተጀመረ ደግሞ ትግራይ የጦርነት አውድማ ልትሆን ነው ማለት ይሄ በምንም አይነት መንገድ እንዲሆን አንፈልግ የፈለገ ፍላጎት ሊኖረው ይችላል ፌደራል መንግስት ወይም ኤርትራ መንግስትም የራሳቸው ፍላጎት ሊኖራቸው ይችላል ሁለቱም በሚያደርጉት ጦርነት ግን መሐል ላይ ህወሓታይ ዝብል ዘሎ ዝኾነ ይኹን ኣብ ደገ ባሕሪ ብዝምልከት ናብ ኩናት ዝኸይድ ጉዳይ ኢድና ክንሕውሰላ ይኮንና ንሕና ንዓና ኣድላይ ይኮነን ብሕጋዊ መንገዲ ብኻልእ ኢንተርናሽናል ሕጊ ኣብ ደገ ባሕሪ ክደሊ ትኽእል ኢኻ ብወታደራዊ ዓይነ ዝበሃል ግን ፌደራል መንግስቲ ይኹን ወላ መንግስቲ ኤርትራውን ኒውትራል ዝኾነ መርገፂ ከም ዘለዋ ክትገብር ስለ ትፍትን ዘላ እያ ብርግፅ ኤርትራ ዝኾነ ይኹን ናይ ኣብ ደገ ባሕሪ ይኹን ካልእ ፀገም ንወታደራዊ ኩነታት ዝደፋፍእ ዝኾነ ነገር ከም ዘይብላ
رجوسيو نساتهم يمنتو كينات زدليون زدفوان زلوت ناي فدرال درو بروباغندا ناتهم أكم زبط حلو نزيانة مودتها አዲስ የሚገኘው የኤርትራ ኤምባሲ የኤርትራና የትግራይ ተወላጅ አክቲቪስቶችን በአንድ መድረክ በማዋየት አቅጣጫ መስጠቱ ታወቀ። በኤርትራ ላይ የተከፈተውን የተዛባ መረጃና So comes to three was اللهم إزي document زي نا إيرترا إمباسي نا إيرترا أب أمريكا يلوم fake document بمغرب نزيب عليهم fake يروميم انتهي قبر له كلاتهم دم حنت عين تويت يوم قبر زلوا انتهي تبل بومب شيل ليك كم زحدة لعول بالعول كونتات واتس confidential حبريتا العام ما reveals Eritrea's plot to reignite a bloody internal conflict within Tigray region. ስለዚህ ኣብ ውሽጢ ትግራይ ኣብ መንጎቲ ደብረጽዮን ዘለውን ረዳ ዘለውን ኩናት ንምፍጣር ዝገልጽ ሓደ ዶኩመንት ኤርትራ ኣብኡ ብስውር ትሰርሕ ከም ዘላ ዘነፅር ዶኩመንተሪ ኢና ኣለና። እዚ ድማ ጭብጢ እዩ ብምባል እዮም ዝዛረቡ ዘለዉ። again ህዝቢ ኤርትራ ልዑል ንቅሓት ከድልዮ ኣብዚ ብዙሕ ስራሕ ከድልየና እዩ። ነዚ ነገራት እዚ ኤክስፖዝ ምግባር ኩሉ እቲ ዝገብርዎ ዘለዉ ድማ ፌክ ኒውስ እዩ። داي مداي تباهيلو نتو كونتات ناب حماق نمسرح ناب كالي نمتوايو إيرترا دما أبتو كونات تي حماق تقبر اللان مبال كام محر حديث تبقسي نيرترا كما يجركا تسألما برتو زخونو قويا يوم زركبو زلو زيون أكالنا يتسعد كاقير وزن براونيو ጻድቃን ገብረትንሳኤም ገለ መራሕቲ ህወሓትን ደገፍቶም ጀነራላት ምስ ሻዕብያ ቀጥታዊ ርክባት የካይዱ ከም ዘሎም እቲ ጀነራል ገሊጾሎም። ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝውላዕ ሓዱሽ ኩናት ድማ ኣብ ጸጥታ ቀይሕ ባሕርን ዞባዊ ቀርኒ ኣፍሪካን ከቢድ ሳዕቤታት ከም ዘሎ እቲ ጀነራል ገሊጾሎም። እቲ ኣባል ካቢነ ጊዜያዊ ምምሕዳር ትግራይን ምክትል ፕሬዚደንት ዝኾነ ጀነራል ኣብ ዘውፅኦ ጽሑፍ ትግራይ ዳግማይ ናብ ዓውደ ውግእ ከይትምለስ ዘለዎ ስጋኣት ኣስፊሮሎም። ኣብ ዝኾነ ህሞት ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ኩናት ክውላዕ ይኽእል እዩ ዝበለ እቲ ጀነራል ድሕሪ እቲ ብክልተ ሕዳር 2022 أوقات أوروبيان تفصمم حلمك تشبطو حنفنف بحالتي سعر زي منهم نبلاش فتنتي سانتي ما يرخبون يترفوا مقرفتي برار حو خوينو ذي كل جهرة بقلت حلمك تشبطو ناي بحكي أب حلم زنبر حيلي كل جزية عم وداتا زي زخون نابتي أقداس نجرك سجر هجي. إيرترا تقرأي كويني فلتني. إيرترا وقت تقرأي كويني فلتني. تقرأي كعني إيرترا وكويني فلتني. فتحك هذا لها فتحوهم. حق لي هذا لها حق خبر. فتحنا رجعتك فتحت سبت تبغى يكون. حقنا تحسك بهدعة حق اختزالن تبغى يكون. توم لازم السيد أبحمق شوب له أنا نعومي بزح كمان كسيس قبل ترجعن قدفونة مدسي انتي تري لهم تقارو درو بانديرا غيروم إذا قلنا سمياويت بانديرا حزام مسناي تقراي نحوست تقورزنا براكا وش تقراي وصدر فيزي بقى عقلهم سايوهم كم زلا بزتاي لما لا تاتاينا نرزلنا دكسنا قلنا ديوم حليفة كمي نقرو سلازي انتو بتقراي زلو سنة باب مس إيرترا بانديرا إيرترا غيرو كسرع جميرو لابدقو قينقا سمياو بانديرا حيزو دوغلو بزوز عقر قرزنا بري صوتا كم استغيري انت واحد زبال بانديرا إيرترا كسكب بتقراي زلنا واحد وقت بانديرا إيرترا كسكب جميرو له ويو دا عبدقو قينو تقراي تعوتنا بله بانديرا هاقرو إيرترا بانديرا كحسر زفتني نبعلو حسيرو كاب صوتا ناي بوليتيكا كي يحتار دو وسيلو تقلي فهم زلينا نرزلنا أجي أبزيا أقد أسيد فيديو خنسكر. Why is a book about Isaias Afwerki important? President Isaias Afwerki, he is one of the elderly leader of African independent state, a visionary. More than 50 years he was in the struggle. It have achieved the right of self-determination of Eritrean people. At the same time, he had بروفيسور محمد حسن كم تري وزن لهم حتى قد استحبريتا زعبا مصحف ناي بريزنت سياسة فوركي very important أزيا قد أسيو يا ريت كلهم تم ناي سوراوي ولدو نفسه كفهم مصحف تدسع فنيرو نفسه كفهم 3 عامات قالسي نوح قالسي تزخ بدن زبرت عن قالسي كلهم تصحيفهم كمان ناي مخال وان بحفشة ناي بريزنت سياسة مصحف قد أسيو كله بهوتو سب ولا تديد اليو
ኣገዲዶም ከጽሕፍዎ ክኽእሉሎ ናይ ፕሬዚደንት ኢሳያስ መጽሓፍ is very important in ታሪክ ስለዚ ፕሮፌሰር መሐመድ ሓሰን እዛ መጽሓፍ እዚኣ ግድን ክጽሓፍ ዘለዋ እያ ምክንያቱ ነዊሕ ተመክሮ ዘለዎ ቃልሲ ሃገር ምምራሕ ሃገራውነት ምምስራት ኣቦ ነዊሕ ኣበርክቶ ዝገበረ ኣፍሪካዊ ሬቮሉሽናሪ ሊደር ስለ ዝኾነ ናቱ መጽሓፍ ልዑል ኣገዳስነት ኣለዎ ናበለ ይዛረብ ብዙሕ ዘረባውን ዘድልየ We wanted to introduce his own book that most African young people, they are born after independence. The experiment of their countries had been negative, that they can also learn from the practice of the last 34 years of Eritrean experience. For the people of Horn of Africa and the young and educated people of Horn of Africa, through the journey by reading this book, to understand the region, to understand what does it mean regional cooperation, to understand self-reliance and national independence. As we know that the world situation now is in a very turbulent, countries are regional regrouping, and the world situation is changing in the fastest rate. ኤርትራ ዝሓለፈቶ መስርሕ ናይ ቃልሲ ጥራይ ዘይኮነ ድሕሪ ቃልሲ ዝወሰደቶ ሕርያታትን ምርጫታትን እንኮላይ ዝኸፈለቶ ገጅፍ ዋጋ ቅድሚ ናጽነት ንቃልሲ ናጽነት ይኹን ከምኡ ድማ ልኡላውነትካ ንምኽባር ዝኸፈለቶ ዋጋ እዚ ኩሉ ነፍሲ ወከፉ ብዝተፈላለየ ቮሊዩምስ ክሕተም ዘሎ መጽሓፍቲ እዩ ሰውራ ንነፍሱ ዝኻለ ዝተፈላለየ ምዕራፋት ናይ ሰውራ ዝተፈላለየ መጽሓፍቲ ክኸውን ዝኽእል እዩ ብሓፈሻ ግን ሕጂ ይጽንሓለይ ክበሃሎ ዘይግባእ of course ኮፊል መጽሓፍ ክጽሕፍ ግዜ የብሎን ግን ነቲ ዛንታ መምስ ነገረ በቶም ክጽሕፉ ዝኽእሉ ሰባት ወይ እውን ናይ መጽሓፍ ዓቕሚ ዘለዎም ሰባት እቲ ነገራት እቲ ዶኩመንትድ ኮይኑ ናብ መጽሓፍቲ ክሰግር ክኽእል ኣለዎ I really hope እዚ ነገር እዚ ክፍጸም ምክንያቱ ክንደይ ዓበይቲ ሊቃውንቲ ወታደራዊ ኪላታትን መራሕትን ከሲራ ኣላ ኤርትራ ኩሉ ዛንቶም ድማ ብመጽሓፍ ክስነት ክኽእል ኣለዎ 100 ዓመት ካብ ሕጂ እዚ ሰውራዚ ኣብ መጽሓፍቲ ኣገደስቲ መጽሓፍቲ ክኸውን ከም ዝኽእል ምግንዛብ የድልይ ስለዚ ናይ ፕሮፌሰር መሐመድ ሓሰን ተበግሶ ብጣዕሚ ወይ እውን ሓሳብ The workers and ordinary people in Europe is the same as the struggle of Africans and everywhere in the world and Asia. So I think also on this that it is the author is Michel Collot from Investing Action, and I wish that all of you can subscribe and buy this book, and we can have a very big debate in specific for Eritrean community. መጽሓፍቲ ራይት ውፃ እምበር ፕሮሞት ምግባርን ምግዛእን ደኣን ኣይ ኩሉ ኤርትራዊ ስራሕ ክኸውን ይኽእል እዩ ስለዚ this is a very important milestone we are waiting for it ምስ መፀ ክኸውን ዝኽእል ክልተ ነገራት ከረየኩም እየ لو أملاها لعليو جزئات محدر كابنوس كاليت ناي جزي ملكعي أتحزا دما علتها ونتفتاتا بوت انجزي استماكليو كيلا صربت عند سيتن مستخخالت صقر رأسن من السي بيتيل أمانيل نتو موياس تفكرو ديخا ويسنا عين جنزب ديخا تسرحو للخا أبزيتاتي تفلي أنا حجي أفكري حجي تسب كيب لكا قال غير كان نخيب لكا ديكونس نعخان عقبتك تردي خان قال كيز بلك حجزون خمان تبليخا ناتك عين ترى أخالي كنا حجي أنا نتوم زقوم كمان سبات سكر إلي كم يلا تبغى قال عينت قال ويك أسكر بزا إذا قرت بزا حتى أشوم العلال لا بس تحيتها لا قربوها حجي خساب العقبة يقول فمني مرة أبز حجوان مرة يدفكرون تسرح كم أرتي نعيبك هم أرتي أنس كم زعينت مويا سبات زك على سكرو خلو غستس قبل أن معاتيو I hope كم زعينت بزع فيديوهات كلونا من سياتنا يرترا أب نايقدنا يكونن أب فلو يبو تاخد كون نورمال سرح الناس راح تخلقها أبنتها ومن سيكرك بيغليو إذا حفتنا بيتي الدمان بحكي إذا خرع ترى من سينا أب كل بوتاك كو واسع كترو يخلى هذا الكونستيو أم دا قم كماي كم دا مشاهد حليفا أم ناي قم كماي كاتوا بزيروبا نبور نريوس لزخوني إزينا غرزي كم يوم عينت موديلس نخالوت عينت تخفتو سلو زغولو أقداسي قلنا أبو ترايزي تقرأ يكون نجي خاسمه ساسي عمتي حجي خونا لو زا عمتي زيقة and I measured horticulture I measured كيرا but here as an English teacher صراحة لخو مالتي تهزبل كان حتوخا أمونغو ممهرين تمحارين زولو relationship honestly speaking كم زمشالو نعيد مكرر بالنا أمونغو ممهرين تمحارين زولو إن بتعمي خاطبو relationship بالو in a sense كم زت فرارا حاجة لزي كونس نيحونا سوا عينس relationship بالنا ما تيتزمدنا كبرت على أبو ماسيت ممر كممر سمهاري كم تمهاري تزدل السراح عفت بيت مرتك السراح زبوبون السراح زلون نجارات لا تتعفس يلقون كم زي ناي فاميليز خانة relationship ويبوند عين حدا كم حدا خونك قرصاوي
ተሓጋጋዝን ኮይነ ሰሪሕ ኣለኹ እዚ ቤት ትምህርቲ ክገልጾ ከለኹ ሕጂ ብመሪሕነት ዲኻ ክትብሎ በቲ ዘለዎ ቅርጻዊ ኣካላት ናይቲ ቤት ትምህርቲ ኣዝዩ ዝምስገን ማለት እዩ ካልእ መምሃራን ክገልጽ እንተደኣ ኮይነ ኣብ መንጎ መምሃራንን ኣብ መንጎ መሪሕነትን ኣብ መንጎ ተምሃራይን ዘሎ ዝምድና ኣዝዩ ጥቡቕ ዝኾነ ዝምድና እዩ ዘሎ ከም ሓደ ኮንካ ኢኻ ትሰርሕ ኩለኻ ዳይሬክተር ኢኻ مكم نريد لنا ستا ببترن بمنبركا خن نشفشفات زنبرنا سي تريفة تمثل بيرترا أنا قا تم شفشف سبوعي يبلني يجن سنة سرعة متحاسقن أقل سبعة تانيرو نفسه كف زهر رمز نبر ممر هاري مني لوز ذكره وحد يكون زغل تستمهرنا ملختي كتزاز كم زال كان حق خبر كم زال كان تي ملختينا زيادة نذكر نقص عين برنا مالته يكون ويبون نقعد كتشفشف لك مالته يكون انجن سرعة زلوات عبابي أجنا قداسيو تماهرنا كمي غير كان مغبت اقب نوح غزي خميل صنح مالتيو اتزنبر مغبتات ባህላዊ መግብታት ብዙሕ ባህላዊ መግብታት ኣለና ጅት ኣሳርሓ ሓድሽ ኮይኑ ዘይኮነስ ትብድሕሪኡ ዘሎ ሳይንስ ግን ፍሉጥ ኣይኮነን ኩሉ ግዜ ነዚ ንኽንፈልጥ ከኣኒ ኣብ ዝተማሂርና ካብኡ ብምቕጻል ከኣኒ ብፋብሪካ ደረጃ ክስራሕ ከሎት መግቢ ከኣኒ ቅድሚ ኢንዱስትሪያላዊ ኮይኑ ወይ ከዓ ቅድሚ ናብ ንግዳዊ ኮይኑ ምዝርግሑ ከመይ ጌርካ ትዕሽጎ ከመይ ጌርካ ንነዊሕ ዕድመ ተጽንሖ ተማሂርና እተን ኢንዱስትሪያል ወይ ከዓ እተን ፋብሪካታት ዝጉሕፍኦ ጉሓፋት ከኣኒ كم يركن أخاطري تجبر إندستريال ويست كم نريد لنا من سيات إيرترا تسفى ذهبيو قسم من سياتنا إيرترا أبستفل عليه عودنا يسرح كله كن ريوم كلنا تسفى يبننا عين نبحك دسي بلاني كن ريوم لما بزح كم فيديو تذكر لما يبهجانه نبحك يزب لكم زلو من سياتنا إيرترا كم زعين فيديو تذكر إيرترا كوز خلو أزيد دسي بلاني مالت ممهر مخان دعم كمان يسرح ويقول فلويديو كتب له تغليهم لا فلوي كوني كنا من سينا إيرترا أب نورمال سرح أب حجر مكل خالط رايدي كونس أب نورمال سرح كميلي وانا شفالهم في اللي تنوس ولدو نتي وتبعوا محاوراتنا يتحجر كمي يحزر له كروه اللي غدس بلنا نعي نعي تراي كون خلي زبهرزي في اللي كبير ترا نوي حمتات نير ترا زي كنا زي سمعنا سمعتي زي زقواني يكون كبير ترا زمت زقواني يكون كبير ترا زمت نجر كم زمست أنا نفلطينا لذي أبير ترا زجبر تبو نجر معبالي قسقاسي لنفسه كفير تراوي لبوز تنكف أقدس معرف كن مخانمة أبتنا يرترا مسأي كنسات في كاسل لندلي صبونا جرنا يرترا مرأين صبونا يرترا مجن زابن كم دما تزجبر زلوا progress نشتى يكون عبي كريو خلنا دستاي فترة لنا أنا إحنا دما نشتى يكيبلنا نخلنا بعهم كنا غربا فتنينا لايك جبروا support جبروا دقفكم هابو نالبات جتري وسرح بزوح جزيان بزوح سعرنج وسديو هذا جزية من البات تدليوا بقع كي كون خليجن نحنا بعاقمنا شرو بعاقمات حقوم كم زبها عقبنا هنجبرنا فتنا لنا نتخلو أب كل ما دا يسرع زلوا دما كبري هبوبل لايك جبروا سبورت جبروا بزيادة أم تدر فقط فكوا زي عم تلون أول لك بلون زي عم تلون هاي بلون سوعة زي عم تلون كل البلد لك بلون عليك عمت تلون البلد لك بلون باني راي زي عم تلون علي لك بلون تقع توني علي لك بلون كبت زي عقب تلون حول لي بلون